جماعت سڳوري قبلا سائين نثار احمد سڪندري سائين دعا فرمائيندا پنهنجي نيڪ جائز مقصد تي آمين چئو ڀلائي آهي اڃا وڌيڪ ٿيندي انشاء الله. تون حبيب تون طبيب تون دردن جي دوا آهن اسان جي اندر ۾ آزار جا انواع صاحب ڏيج شفا مولا مريضن کي جي در جي يارين تي در هادي رکجانء حفظ ۾. محتاجي مخلوق جي شل قادر مڪاري، عربي عبداللطيف کي ويل نه وساري، پرڪش پياري ڀري جام جنت مان. يا الٰه العالمين پنهنجي حبيب جي صدقي هيء محفل پنهنجي بارگاھ ۾ قبول و منظور فرما. باري تعاليٰ اهتمام ڪندڙ جي ايمان رزق روزيء ۾ برڪت عطا فرما. سائين رازق ڏني چني جي ايمان ۾ روزيء ۾ رزق ۾ برڪت عطا فرما. باري تعاليٰ هن محفل کي سجائڻ ۾ جنهن به جيترو تعاون ڪيو آ دامي درمي قدمي سخني باري تعاليٰ سڀني جا قدم سڀني جو اچڻ سڀني جو ويهڻ پنهنجي بارگاھ ۾ قبول و منظور فرما. منهنجا مولا اسان جو اچڻ ٻڌڻ ٻڌائڻ پنهنجي بارگاھ ۾ قبول و منظور فرما. منهنجا مولا هن علائقي جي مٿئون پنهنجي رحمت جو نزول فرما، هنن جي فصلن ۾ برڪتون عطا فرما، هنن جي ٻچن ۾ برڪتون عطا فرما، بيمارن کي شفاء ڪلي عطا فرما، بي اولادن کي نيڪ نرينه صالح اولاد عطا فرما، منهنجا مولا ابي امان جي ادب جي توفيق عطا فرما، پنج وقت نماز باجماعت نصيب فرما، ڪلام پاڪ جي تلاوت جو شوق اسان جي سيني ۾ يا الله پيدا فرما، باري تعاليٰ اسان کي حلال روزي کائڻ. کائڻ ڪمائڻ جي توفيق عطا فرما، اوڙي پاڙي سان سٺي سلوڪ هلڻ جي توفيق عطا فرما، منهنجا مولا جتي جتي آواز ويو آ سڀن جي مٿو رحمت جو مينهن نازل فرما، منهنجا مولا برڪت ئي برڪت نازل فرما، منهنجا الله هن ڳوٺڙي کي آباد فرما، جتان جتان آيا سڀني جو يا الله ٻيڙا پار فرما، هنن جا جيڪي به عزيز و اقارب مٽ مائٽ سائين رازق ڏني چني صاحب جا هوندا ٻيا معاونين. جيڪي به هت موجود آهن مون سميت جنهن جا به عزيز و اقارب فاني دنيا مان لاڏاڻو ڪري آ يا الله انهن جي بخشش فرما يا الله انهن کي جوار رحمت مت جڳهه عطا فرما منهنجا مولا حبيب جي انهن کي شفاعت ۽ زيارت نصيب فرما منهنجا مولا جي ميلاد جون خوشيون اسان کي نصيب ڪئي تون قيامت تائين اسان جي نسلن ۾ اهي خوشيون نصيب فرماء جيڪي سرڪار جي اچڻ تي خوش ٿيا تن کي دين ۽ دنيا جون خوشيون نصيب فرما. خصوصاً سائين رازق ڏني چني جي ايمان ۾، رزق ۾، روزيء ۾، ڪاروبار ۾، عزت ۾، دين ۾، دنيا ۾ برڪتون عطا فرما. ببرڪت ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك علي سيدنا مولانا محمد وآله واصحابه اجمعين برحمتک يا ارحم الراحمين. سڀني کي مصطفيٰ جي ميلاد جون مبارڪون.